وہ پیارا کلام ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على محمد وعلى محمد سيد ذات يكن بند کر کے صلوات میرا دل چاہندے ہیں ماشاءاللہ ماشاءاللہ پیر سائیں تو ابو شان صحابہ سنا دے صحابہ صحابہ کیا بات ہے کیا بات ہے اسا مومنین تے فتوی ہے اہل تشریح کو اہل بیت علیہ الصلوۃ والسلام دی شان بیان کرے نا اصحاب رسول دا نام ہی نہیں چاہندے صحابہ میرا دل چاہندا ہے اج اصحاب رسول دی شان میں بیان کراں اور کوشش کرے سو اکھ پٹ باسو اکھیں کھول باسو لفظیں دے دھیان دے سو کہ محنت کیا تھی کہ انہاں کو بھی پتا چل وجے کہ سارے دل دے وچ اصحاب رسول دی کتنا محبت ہے اہل بیت علیہ الصلوۃ والسلام تک بنن تو پہلے اصحاب رسول دی اصحاب رسول دی تعظیم کرے سو اور اصحاب رسول ہی دسے سب کو کہ اہل بیت شان کیا ہے یاد والا توجہ کرے سو بسم اللہ صحابہ کر دیے ادا کتنے ہیں یہ دل ربا ہے میرے خدا ہے ماشاءاللہ ماشاءاللہ صحابہ دل